اللہ تعالی مرچیگیں درسا فقط قرآن پاک ءِ تعارف، آئی عظمت و فضیلت، اشی باروا ما شما گوشداریں و پدا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ سرا کہ ایر کپتگیں کہ قرآن ءِ کتابیں، اللہ ءِ کلام ءِ، گڑا حرفاً حرفاً، لفظاً لفظاً اشی ءَ را ما انشاءاللہ تعالی گوش دارنا، شما ہم گوش دارے، ما ہم گوش دارنا، و اشی فضیلت انشاءاللہ حاصل کنیں۔ قرآن پاک ءِ چون یا مومنانی واسطہ خاصیں آیتاں کہ آیانی تہا احکام اللہ ءَ مئے و شمئے واسطہ بیان کتگاں۔ بلے چونکہ 6000 ءَ چہ برز آیتاں، تو مسلمان بایدیں بزاں کہ منی ربا کجام کجام و چے چے کلام گوں کیا کیا کتا۔ اشانی بارگا وقتے کہ مومن باخبر بی، گڑا مزید قرآن پاک ءِ کہ ہما ہدایتاں، آیانی حقدار ہم بیتنا و کامیاب ہم گیشتر بیتنا۔ تو درستاں چہ پیشتر بزان انت، ما وقت نزاکت کوشش ہمے کنیں کہ ہر روچے، ہر روچ ءَ چہ مراد روچ روچ سرا ایر نہ کتا تاکہ ما و شما جو استیں تنگ مہ بیں، بیزار مہ بیں۔ ہفتگے سرا یک روچے انشاءاللہ اے نشست بی و کوشش کنیں 20 منٹ کم از کم بیتنا و اگہ کدی 5 منٹ یا گیشی کموکے بی، گڑا آ بی انشاءاللہ ما و شما بے ثواب نہ بیں کہ وتی دنیا ءِ روچان توکا ما بے شماریں وقتاں وتیگا انچو ضائع کنگے نہ۔ تو اگر قرآن پاک مارا کموکے داری، و انشاءاللہ تعالی گڑا آئی واسطہ ما بے ثواب ہم نہ بینا، باز ثواب انشاءاللہ مستحق بینا۔ درستاں ساری یاد کنگ لوٹیت کہ قرآن پاک اللہ رب العالمین بے مثلیں کلام ہے کہ آ اللہ وتی پاک نبی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مئے سرا کہ افضلیں نبی و رسول بندگ کتگی وتی، پدا وتی افضلیں فرشتہ سیدنا جبریل علیہ الصلوۃ والسلام ذریعہ اللہ تعالی اے قرآن نازل کتا۔ و اشی مدت نزول گوشگ بیتنا 23 سال۔ قرآن پاک چونیا لوح محفوظہ پیسرا چہ اللہ کلام بیتا، موجود بیتا، بلے آئی نزول چونکہ مومنانی واسطہ ہدایت بیتا و بالخصوص آ اللہ لکھتا بیتت کہ اے فقط منی نبی محمد رسول اللہ سرا نازل بی۔ گڑا اشی نزول بنگیج رمضان ماہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر وقتے کہ 40 سال بی۔ گڑا ہمے 40می سال ءَ رسول اللہ ءَ نبوت رسیت اور نبوت ہم وحی خداوندی، یعنی ہمے قرآن پاک ءِ آرگ صورت ءَ جبریل امین ءَ کہ آورت، ہمے وقت ءَ چہ قرآن پاک ءِ نزول بنگیج بیت۔ نزول مطلب لوح، یک چیزے برزا کہ بی، آ نی نازل بی۔ یک چیزے کہ برزا ہی نہ بی، آ نازل ہم نہ بیت نہ۔ نازل بمانے کہ ایر کپگ، نی قرآن ایر کپگ، مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا وقت رسول اللہ عمر 40 سال کہ بیت، ہمے عمر رسول اللہ کا گوشاں بعثت۔ رسول اللہ وقت مبعوث بیت، منا نبوت اعلانی کو، نی اشی بنگیج بیت۔ تا 23 سال تک و چیزے روچ و ماہ ہم عالم حساب کناں، مفسراں گوشتا، بلے مطلقاً و اجمالاً گوشگے توکا 23 سال تک اے قرآن مجید یک پارگی انا، کدی روچے، کدی شپے، کدی یک آیتے، کدی دو آیت، کدی سئے سورت، کدی یک سورتے، ہمے ڈولا پشت و دیم، پشت و دیم، اللہ رب العالمین ءَ موقع مطابقا، مناسبتا، مسلمانانی حالت حسابا اللہ تعالی نازل کنا کو۔ دگہ کتاب درو پجی ءَ نازل بیتگاں، یک پارگی ءَ نازل بیتگاں، یک پارگی آ ساریگیں امتانی سرا آیانی تہا ہرچ اللہ ءِ فرمانے بیتا، یک پارگی آنی سرا عمل کنگ آنی واسطہ حکم بیتا۔ بلے اللہ رب العالمین ءَ اے نبی سرا، اے نبی امت سرا وتی خاصیں رحمت کتگاں۔ و وقت سرا اللہ رب العالمین ءَ اے قرآن مجید 23 سال مدت توکا گڑا مکمل کت و نازل کت، کامل کت، تاکہ مسلمانانا اشی عمل، اشی احکامانی سرا، فرمانانی سرا عمل کنگ مشکل مبی۔ انچو بچارت کہ فقط یک مثال دیاں، اسلام بنیادا و شروعا شراب حرمت نبیتا، حرام نبیتا۔ پدا آئی چہ رند اللہ رب العالمین ءَ آیت نازل کت و فقط نماز وقتاں اللہ گوشت کہ اے وقتاں فقط شراب را مورے۔ پدا آئی چہ رند اللہ رب العالمین گڑا نی پدا رندترا شراب مکمل حرام کو۔ نی یک پارگی چونکہ ہما ٹما کہ اے آیت نازل ویگا بیتگاں، وقت بیتا کافرانی۔ آ کافراں چے، کفرا چے اسلام نیمگا آیگ بیتگاں۔ نی آیانی وتی عادت، وتی کہ علت، آیانی یلو دئیگ آیانی واسطہ مشکل بیتا کہ یک پارگی یلو بداں۔ تو پمشکا اللہ حکمتانی ذریعہ آہستہ آہستہ یک یکا اللہ آیت نازل کناں کتاں۔ و بہرحال 23 سال توکا اللہ رب العالمین اے قرآن پاک نزول وتی حبیب کریم صلی اللہ تعالی علیہ وسلم سرا مکمل کت۔ قرآن پاک بے شمار نام، بے شمار ای نام۔ چندے مشہور نام قرآن، برہان، فرقان، کتاب، مصحف و نور اے گوشگ بیتنا۔ اللہ رب العالمین ہما عظمت و شان کہ قرآن مجید داتگاں، آ دگہ کتاباں چہ یکی ہم نداتگاں، آ عالماں حساب کتگاں، آیاں چہ یکے اشیں کہ اللہ رب العالمین قرآن باریگا گوشتا کہ اے واضح دلیلیں و اللہ نیمگا چہ ایر کپتگیں نوریں کہ انچو اشی سورہ نساء تہا اللہ فرمانیت، یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ دگہ آیتی تہا اللہ رب العالمین ارشاد فرمائنی کہ قرآن ہما کلامیں کہ اشیا کسے ہم وتی نیمگا چہ اڈ کت نہ کن۔ منی گفتاراں، منی کلاماں، منی گپاں، منی تحریراں، منی تقریراں تئیگاں من کناں، منیگا تو کت کنے۔ بلے قرآن وڑیں، قرآن ڈولیں اللہ فرمائنیت، اشی باریگا ہم آیت استنا، بلے چونکہ مئے وقت تنکیں، تو بہرحال اللہ فرمائنت اشی وڑیں ہچ آیتا کسے ہم انسان بنائیں تو جوڑ کت نہ کن۔ دیما رب العالمین اے قرآن مجید باروا چیلنج کتگ، گوشتا کہ تمام جن و انس اگر وت موت اور بباں، تفاق بباں، یک دگری مدد و کمک بکناں، آ بلوٹنت کہ ما قرآن وڑیں یک کتابے جوڑ بکنیں، آ ہم جمع کت نہ کناں۔ چارمی فضیلت باروا ہمشنت کہ قرآن پاک باطلا چے و بدیا چے ہرچی کہ دور بیتنا و قرآن پاک نزدیک بیتنا، قرآن پاک ما ہمگرنچ بیتنا، قطعاً آ مردمی کرا ہم باطل، بطلان، خرابی آ اتک نہ کنتنا۔ اللہ فرمائتا وتی پاک کلام توکا اشی خاصیں عظمت کہ اے کلام تچکینے، مستقیمیں، اشی تہا ہچ ہم ٹیڑئی، اشی تہا ہچ ہم چوٹی نیستنا، اے مردماں چوٹیں راہا سوج نہ دنتنا۔ اللہ رب العالمین وہ فرمائنتا کہ اے ہما قرآن نا، اے منی کتاب ہمشنت کہ اشی تہا کسے ہم تبدیلی ہم کت نہ کن، کہ اللہ فرمائنتا کہ ما وا اشی محافظاں۔ دگہ ساریگیں کتابانی تکا چوشیں چیز نہ بیتا، آیاں ہما داناگ بیتگاں کہ ہما کتابانی آیاں انتا بازیں تبدیلی ہم آورتا۔ و اللہ فرمائنتا کہ قرآن اولین و آخرینانی علم مجموعہ انا۔ ساریگیں ہرچ کہ علم معلومات بیتگاں، آ ہم اشی تہایاں، و رندا کہ ہرچی بی آ ہم اشی تہایاں۔ درست اللہ ہمیں یکیں کتاب توکا، ساریگیں کتابان توکا چوش نئے۔ و دیما اللہ رب العالمین اے ہم ارشاد فرمائنتا کہ قرآن پاک راہ تچکیں راہ نہ، دگہ راہ، اے تچکیں راہ چہ علاوہ دگہ راہانی نیما قطعاً شمارا راہ پیش نہ داریتنا۔ اللہ اے قرآن ہدایت ہم کتا، رحمت ہم کتا، بشارت ہم کتا، نصیحت ہم کتا، شفا ہم کتا۔ اے درست اللہ وتی پاک کلام توکا اشی عظمت بیان کتگا۔ اور اے خاص طور و عربانی واسطہ اتکا، بلے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مکملیں امت واسطہ عظمت و ناموری سبب بیتا و استیں ہم قیامت تک بیتنا۔ اے انچیں آفرینیں کتابے کہ اشی اش کنگا چے مردم تہا خوف ہم پیدا بی، اللہ ترس ہم پیدا بی، لرز ہم پیدا بیتنا و دل مردمانی تراں و حتیٰ کہ مردم ہژم ہم کپیتنا۔ دگہ اللہ رب العالمین بے شمار انچیں آیت گوشتگاں تو اے اللہ اے قرآن پاک تہا کہ عظمت ایر کتگاں، اے دگہ کتابانی تہا اے چیز مان نہ بیتا۔ قرآن مجید فضائلانی حسابا سیدنا علی رضی اللہ تعالی عنہ یک حدیث پاکے شمے نظر کناں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ عنقریب یک فتنہ چست بی۔ گڑا حضرت علی گوشیت کہ ما جست کو یا رسول اللہ، فتنہ کہ چست بی، گڑا فتنہ ہا چے بچگے طریقہ چے بیتنا؟ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ کتاب بیتنا۔ اللہ کتاب کسے کہ زیریت، گڑا فتنہ ہا چے بچیت۔ پرچا رسول اللہ فرمائنت کہ ہمے کتاب تہا شمارا چہ پیسریگیں مردمانی ذکر ہم ہمشی تہا یاں و ہرچی کہ شمارا چہ رندترا کایاں، آیانی ذکر و خبر ہم ہمشی تہا یاں۔ یکے۔ دومی رسول اللہ فرمائنت کہ اشی تہا، قرآن پاک تہا شمے درستیں فیصلہ مان۔ شمے ہرچ اڑے ہا، ہرچ جنگے ہا، ہرچ اختلافے ہا، فیصلہ قرآن پاک تہا اللہ رب العالمین مان کتگاں۔ اے فیصلہ کنوکے، اے مذاقے نئیں۔ دیما رسول اللہ فرمائتا، ہر ظالمے کہ اشیا را یلو داں، اللہ آئی را تباہ کن۔ و ہرچی کہ اشیا چہ علاوہ دگہ نیمگے ہدایت شواز کن، اللہ رب العالمین آئی را گمراہ کن، ہدایت آئی نہ رسیتنا۔ دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اے اللہ رب العالمین مضبوطیں سادنا، محکمیں سادیں، اشی تہا حکمت ذکراں، اے تچکیں راہا پیش داریت۔ و اللہ حبیب صلی اللہ علیہ وسلم مزید فرمائنت کہ قرآن ہما ہیں کہ اشی برکتا چہ انسانی خواہش آ فاسد نہ باں، خراب نہ بنتنا۔ و اشی تہا اگر دگہ زبان ہم اور بباں، پدا ہم قرآن پاک تہا ہچ شک نہ بیت، دگہ درستیں زبان زانگ باں، پجارگ باں، وت قرآن چہ جدا باں، مردم زانت کنت۔ و اے قرآن ہما کتاب انت، اللہ حبیب فرمائنت کہ اشی وانگا چہ عالم و مردم سیر نہ باں۔ و اشیا ہمینچو رندا مردم واتر کنت، وانی، وانی، بار بار بوانی، بار بار بوانیتنا، آئی باوجود ہم اے کوان نہ تریتنا۔ و دیما رسول اللہ فرمائنت کہ اشی ہرچ عجائبے کہ اللہ اشی تہا ایر کتا قطعاً ختم نہ بنتنا۔ و قرآن ہما کتاب انت، رسول اللہ فرمائنت حضرت علی را کہ وقتے جناں ہم اے گوش داشت، گڑا جناں ہم ہمے گوشت کہ بی اشی اشکنگا چہ بغیر مئے واسطہ چارہ نیست۔ و اے عجیبیں قرآنے اور اے شری نیمگا رہبری کنتنا۔ اور ہرچی کہ اشی سرا ایمان کاریت، ہرچی کہ قرآن قائل بی، گوشوک بی، زیروک بی، آ مردم راستیں و تچکیں مردمے۔ ہرچی کہ اشی سرا عمل کو، آ ثواب زیریت۔ ہرچی اشی مطابقا فیصلہ کاں، آ منصف بیتنا۔ و ہرچی کہ اشی دعوتا داں، بزاں کہ تچکیں راہ دعوتا دیگنا۔ سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ ہم قرآن فضیلت بارگا گوشیت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ اللہ گوشتا کہ ہرچیا قرآن منی ذکر، ہرچیا کہ قرآن منی ذکر، منا منی نام گرگ او منا چہ سوال کنگا چہ داریت۔ منا قرآن وانگا ہمینچو مشغول بی کہ آئیا پہ وتی ذات و وتی مقصدانی واسطہ لوٹگے مہلت نہ رسی۔ اللہ ذکر کنگے مہلت نہ رسی، سجے روچ قرآن کہ اوں گلائشیں، قرآن را کہ وانگنا۔ اور اللہ رب العالمین فرمانیت کہ اشی مقصداں چہ شرتر من اشی عطا فرمائنا۔ آئی لوٹگی بیتا کمے، من اشی چہ انگا گیشتری دیاں۔ اے اللہ رب العالمین وعدہ نا۔ و ما کہ لوٹوں کا من دیاں، اے چہ گیشتر دیاں، اللہ فرمانیت۔ اور اللہ رب العالمین و ارشاد فرمائنتا کہ اللہ کلام منا قرآن فضیلت انچوشیں کہ انچو منی منا اللہ فضیلت دگہ درستیں مخلوقانی سرا۔ انچو کہ اللہ مثل ہچ نے، اللہ برابر ہچ نے، گڑا ہمے وڑا اللہ کلام ہم مثل ہچ نے، آئی ہم برابر ہچ نیستنا۔ سیمی حدیث تہا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا، قیامت روچا قرآن پاکا ایک مردمی صورت دیگ بیتنا۔ اے ہم مردمی صورت تہا بیتنا۔ انچو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روچگی بارگا ہم ارشاد فرمائنتا، انچو قرآن بارگا ہم ارشاد فرمائنتگی۔ پدا قرآن کہ مردمی صورت اختیار کنگ بی، گڑا قرآن یک مردمی کرا آرگ بی، انسانی کرا آرگ بی، اور آ ہما مردم بی کہ آئی قرآن ونتگ و عالمہ زانتگی تی کہ قرآن تہا چے چے حکمہ، کجام کار کنگے، چہ کجامی یلو دئیگے، کجام شریں، کجام ہرابیں، راہ تچکیں کجامیں، خرابیں کجامیں، درست آئی را علم استتاں۔ انچو مردمی کرا آرگ بیتنا، بلے اشیا وتی زندہ قرآن مخالفت کتا۔ زانتگی ہم کہ قرآن اے حکمیں، بلے آئی مخالفت کتگی۔ گڑا قرآن پاک ہم آودا آئی مردمی صورتا بی، گڑا آئی مخالفت کن، اللہ بارگاہ گوشیت، اے منی رب، اشیا منارا ونتا، منارا حاصل کتگی، بلے اے سکیں حرابیں عالمے کہ منا حاصل کتگی، بلے منی مخالفت کتگی، منی ہرچ حدے کہ بیتاں ای خلاف ورزی کتگی، منی فرض اشیا ضائع کتگاں، منی نافرمانی اشیا کتا، ہرچ راہ من سوج داتا مخالفت اشیا کتا۔ قرآن پاک آئی خلافا مختلفیں دلیل پیش کن و الزام جنتنا آئی سرا، ہمچو تک کہ اللہ نیمگا چہ فیصلہ بی، شریں قرآن اشی معاملہ تئی دستا۔ نی ہرچی تو اشی بارے فیصلہ کنے۔ گڑا قرآن مجید آئی دستا گپت، مردمی صورتا بیتنا، یا ہمچکا کہ آئی را با یک برزیں جمپگیا جہنم کے کشا و ہمودا چہ آئیا چپیں دیما دکہ دنت و آ شخص رو جہنم تہا۔ پدا قرآن پاک یک نیکیں شخص کرا آرگ بیتنا کہ آئیا قرآن عالم ہم بیتا، زانوک ہم بیتا و آئی ہرچ حکم بیتا، آئی سر عمل کنوک ہم بیتا۔ گڑا قرآن و آئی باریگا گوشیت، اے منی رب، اشیا منارا حاصل کتا و سک شری حاصل کتگی و ہرچ حکمے کہ منی بیتا، اشیا درست فرما برداری کتگا، منی حدودانی خلاف ورزی نہ کتگی اتنا، اور اشیا مدام منی اطاعت کتا۔ گڑا قرآن مجید اشی حمایت دلیل پیش کنت اللہ بارگاہ، گڑا اللہ فیصلہ اشیگا ہم قرآن دستا دائیں، قرآن تو اشی فیصلہ تو بکن۔ گڑا قرآن مجید ہم اشی دستا گیت و اشیا بار و سکیں بزیں ریشمی لباس اشیا را گورا دنت و اشی سرا یک بادشاہی تاجے ایر کن و جنتی شراب و جاما را قرآن پاک آئی دستا دنتنا۔ تو اے قرآن پاک فضیلتاں۔ اللہ رب العالمین چار مقصد وتی پاک کلام توکا ارشاد فرمائنتگاں کہ قرآن مقصد حقیقی چی نا؟ قرآن حقیقی مقصد چی نا؟ آئی را دئیگے و آئی نازل کنگے چار مقصد واضح کہ بیتگاں، آیاں شمے دما بیان کناں۔ درستاں چہ پیشتری مقصد اش انت قرآن پاک کہ پورا امتا اللہ عذابا چہ بتروسینی۔ یک مزنیں حکمت قرآن او جو استیں با مقصد ہمیشنا نازل بیگے۔ دومی قرآن پاک مزنیں مقصد اشیں کہ کفر و جہالت امچو تارگی استاں، آہاں چہ ایمان رژنائی نیمگا مومنانا آرگ، انسانانا آرگ۔ اے دومی مقصد ہیں قرآن مجید نازل کنگے۔ سیمی مقصد کہ اللہ رب العالمین ہرچ احکام کہ استاں، آ احکامانی رسینگ و ہرچ اختلافے کہ بندگانی درمیان استیں، آیانی تصفیہ کنگ، فیصلہ کنگ، گشینگ۔ و چارمی، تاکہ اللہ آیتانی سرا ما و شما غور و فکر بکنیں، پدا غور و فکرا چہ رند نصیحت حاصل بکنیں۔ اے قرآن پاک چار مقصداں کہ اے مقصدانی مطابقا مومنا اے قرآن مجید وانگ لوٹی و اشی چہ سبق حاصل کنگ لوٹی۔ یاد کنگ لوٹی کہ قرآن پاک بے شمار ادب و احترام۔ اگاں قرآن پاک مئے شمے دیما ایں، اللہ کے کلام باید انت کہ ما اشی عزت و احترام ہم ہما وڑا بکنیں، انچو کہ مئے بزرگاں بچارے کتا۔ قرآن پاک واسطہ خاصیں گد آیاں اڈ کتا، پوشتا، و آیاں فقط زینت وتی لوگے نہ کتا، بلکہ آئی گما اور اللہ رب العالمین اے قرآن پاک مدام آئی تلاوت کتا۔ دومی قرآن پاک ادبانی تہا اش انت کہ قرآن مجید باید انت کہ ما معنی ہا ہم سرپد ببیں، و معنی ہا وقتے کہ سرپد بیں کوشش بکنیں ما ای سرا عمل ہم بکنیں۔ سیمی قرآن پاک ادب اشیں کہ قرآن پاک وقت ہر جاہا کہ وانگ بئیگیں، باید ہمشیں کہ ما و شما خاموش ببیں، آئی را گوش بداریں۔ بالخصوص وقتے کہ یک انسانے شمے دیما اگر تلاوت کنگے، تو پمشکا تلاوت کنوکانی واسطہ یک ادبے اے گوشگ بیتا کہ وقتے کہ کشیں مردم، دیمیں مردم، دیوانیں مردم تئی ونتگیں قرآن ءَ گوش ندارگیں، بایدیں تو بلند آوازا موان۔ بلند آوازا موان۔ پرچا کہ قرآن وقتے کہ آواز گوش کپی، گڑا لازم بیتنا کہ آئی مردم گوش بداری، چاہے سرپد بی شر، نہ بی شر۔ قرآن پاک اے ادب و احترام ءَ۔ و اشیا چہ ہم قرآن علاوہ ہم قرآن پاک تلاوت وانگ فضیلت بے شماریں۔ اللہ وت وتی قرآن پاک توکا کلام تہا ارشاد فرمائنتگاں و نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہم استاں۔ فقط شش حدیث، انشاءاللہ کوشش کنیں 5 منٹ تہا اے ختم بباں۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنتا، رسول اللہ گوشتا، شمارا چہ افضلیں مردم ہما ہیں کہ قرآن ءَ بسکی ہم، بسکارینی ہم، وت ہم بسکی، دگرا ہم۔ تو بچارت کہ اشی تہا عمر قید نے، پمشکا و کسے کہ وانگ کہ لوٹیت، بایدیں قرآن پاک ءَ بسکیت نا۔ نی آئی ءَ کئیت و نئیت ءَ رندے ہبرے۔ آ غلط وانیت کہ شر وانی، بعض مردمانی لج کن کہ ما دپا منی نیایاں، غلط ما واناں۔ تو ترا افضلیت ءَ چہ کشگے۔ چیا ترا آ کئیت و نئیت، رسول ءَ نہ گوشتہ کہ ترا وانگ نی اتک یا وانگ نہ اتک، نہ۔ تو فقط آئی ءَ کہ سکگے کوشش کنے، او کسے کہ آئی ءَ را سوج دانے، دیم مردم بسکی شر، مسکی شر، تو کہ آئی ءَ را سوج دئیگے نی آئی ءَ چیزے اتک یا نہ اتک۔ شما دوئیناں رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ افضل مردم شما دوئینے۔ اچھا، حاصل اش نہ بیت، بلے فقط اشی واسطہ کوشش کنگے۔ اللہ حبیب صلی اللہ علیہ وسلم چکہ مزن فضیلت ایر کتا۔ نی قرآن وانگ سکگ، سکگ فقط رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ افضل مردم ترا بنائنی، و سوج دیگ ہم ترا مزن افضل مردم بنائنی تنا۔ ابو امامہ رضی اللہ عنہ فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ قرآن بوانت، پرچا کہ قرآن وتی وانوکانی واسطہ قیامت روچا شفیع بیتنا، شفیع سفارش کنتنا۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہبر دروگ نہ، تو اشیا مردم بوانیتنا، بے شک آ شفیع بیتنا، وتی وانوکانی بخشش کنائینیتنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبیدہ ملیکی رسول اللہ چی جستے روایت کنت و گوشی کہ اے صاحب قرآن، قرآن زیروکاں، قرآن حاصل کنوکاں، قرآن دستا کنوکاں، شما قرآن پاکا وتی تکوئی چیز مکنے کہ آئی را تکو بے، قرآن پاک اگہ ایریں، آئی تکو بے گے، یہ دستا جو بعض جاگہ ہرچی کہ عربستان دیتا کہ بعض انچی بدو استاں کہ قرآن پاک وتی سرجا کنا، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع فرمائنتا کہ قرآن پاکا وتی تکوئی واسطہ استعمال مکنے، یعنی قرآن پاکا سستی و غفلت تہا برتاؤ گوں اشیا مکنے۔ و روچ شپا اشی مدام تلاوتا بکنے، انچو کہ اشی تلاوت حق نہ۔ و قرآن پاکا مزید شنگ بکنے، منا شریں آوازاں گوں اشی را بوانت۔ و قرآن پاک بدلہ مزیرے، جاگہ کہ قرآن وانے، آئی بدلہ مزیرے۔ اور ہرچی کہ اشی تہا استیں، آئی سرا غور فکر بکنے، شما کامیاب بیتا۔ و اشی ثواب تو تہا جلدی مکنے، اشی ثواب باز ہیں، اشی ثواب سک باز ہیں۔ انچو بچارت کہ ما اگر باز کمائنے کو بلوٹیں، پہ شریں راہ بریں، ما گوشیں کہ شری بریں، حرامی کارے مکنیں، شریں راہ بریں، بلے باز بکمائنے، گڑا اے باز کہ کمائنے کے واسطہ مارا یکے روچا و باز نہ رسی نا۔ شریں راہ نے، حرابیں راہ رہے و یکے روچا تو مالدار بے، بلے تو شما شریں و حلالیں رزق شواز بکنا، بلے باز من برسی، تو آ شمارا کمے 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 نی رو تو باز رسیتنا۔ تو قرآن پاک کے ہم ثواب زیری کے تو کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے نہ کہ شما گوشے یک پارگی مارا برے، اشی مراد مقصد اشیں کہ لاتے مردم انچیں واں کہ بلکہ کوشش کن کہ شما یکے روچا قرآن وانگا خلاص بکنا، ختم منی پورو بی بی۔ چو مکنے۔ یا یکے پارگا گوشی تو من یکے روچا 10 پارا بوانا، 10 جز بوانا کہ ثواب منا گیشتر برسی۔ گڑا اے ڈولا وانگا مردم نفہمی، نفہم بیتنا، الفاظانی ہم غلطی امکان بیتنا۔ رسول اللہ اے جلدی چہ مردم منع کتا۔ منا قدرے بوانے، مدام بوانے، او حساب سرا بوانے۔ یعنی کہ یکے روچا تو گوشے من قرآن خلاص بکنا، بندی ثواب یکے روچا منا را برساں۔ اور اے ڈولا وانگا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع فرمائنتا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عمر فرمانیت، سید المرسلین ارشاد فرمائنتا، یا آنی دلا زنگ لگتنا، انچو کہ ما آسنا گندیں کہ آئی وقت آپ کے لگیت، آئی را زنگ لگی، گڑا ہما مردمانی دلانا ہم زنگ لگیت۔ و صحابہ جست کو، یا رسول اللہ، تو مردم ناما نگرے، کجام مردمانی؟ عرض کتش، یا رسول اللہ، آ گڑا زنگ کہ لگیت، گڑا آئی مردمانی دلا زنگ کہ لگیت نا، گڑا آنی صفائی چطور بیت نا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ یکے پہ موت گیشیں یاد کنگا آنی اے زنگ دیر کیت نا، و دومی تلاوت قرآن پاک کنگا۔ تو اے دنیا تہا مئے شمے دلانا بازی زنگے لگتا و ما گندگیں ہم چکا زنگ لگتا کہ اللہ نیمگا مئے توجہ نہ رو، آخرت نیمگا مئے توجہ نہ رو۔ رسول فرمائے اے دوئیں چیزانا تلاوت مدام کنا کن، موت وتی مشموش، مدام یاد بکن، دلانی زنگ دیر کے، دلانی زنگ کے دیر کیت نا، گڑا مئے دل نرم بنت نا، گڑا آئی نصیحت ہم اثر کنت نا۔ سیدنا عیفہ بن عبدالکلائی رضی اللہ عنہ گوشیت کہ یکی جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن پاک کے درستاں چہ مستریں سورت کجام ہے؟ نی ما و شما گوشیں سورہ بقرہ ہیں۔ انچوشیں واقعی حسابی آیتانی حساب 286 آیتاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کتی، یا رسول اللہ، کہ مستریں سورت کجام ایں؟ بلے مئے نبی ءَ فرمائنت کہ قل هو اللہ احد۔ رسول فرمائنت، قل هو اللہ احد۔ گوشتی، یا رسول اللہ، قرآن پاک ءِ درستاں چہ مستریں آیت کجام انت؟ رسول اللہ فرمائنت کہ آیت الکرسی، اللہ لا الہ الا هو الحی القیوم پورا۔ گڑا آئی گو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کجام آیت فائدہ و ثواب ترارا و تئی امتا رسگ محبوب انت ترارا؟ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ سورہ بقرہ خاتمہ والا آیت، آخری والا آیت، آ اللہ رحمت الہی، اللہ رحمتانی خزانہ، عرش الہی، عرش الہی چیرا کہ ہمینچو خزانہ ایں، اے آخری آیت اے ہما خزانہ چی استنا۔ و اللہ رب العالمین اے آیت دگہ کسا نہ داتا، فقط منی امت را داتا۔ اور رسول اللہ فرمائتا، دنیا و آخرت کجام ہم شری نئینا کہ آئیشی تہا مان نیا۔ دوستیں، شری ہمیں آخری آیت سورہ بقرہ گا ماننتنا۔ آخری حدیث پاک تہا سیدنا جندب بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ گوشیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ قرآن مجید ہما وقت بوان کہ وقتے تی دل لوٹگیں، تی دل اشی نیمگا مائلیں، تی دل اشی نیمگا راغبیں۔ وقتے تی دل چہ اشیا سیر بی یا دل چہ اشیا جو استنا نی گیشتر تی دل بیزار بیگنا، گڑا پادا پادا بوشت و تلاوت بند بکن۔ تو نا قرآن پاک گوں محبت وانگی نا، قرآن پاک گوں شوق وانگی ہیں۔ قرآن پاک فضیلتاں تقریباً 20 منٹ مئے بیتاں و دیمے نشستہ انشاءاللہ تعالیٰ پدا اگر زندگی بیت بغیر خدائے قضائے ہمیں دوشنبے روچ، پیر روچ، 20 منٹ یا 25 منٹ ما نندیں و باقاعدہ اللہ یک یک آیت ما ہرچی کہ اللہ نازل کتا، آئی تہا ہرچ فائدہ و معنی و مطلب مانے و انشاءاللہ آئینی وجہ تفسیر و نزول جو استیں آیت، آئی سبب چے بنتا، آ درستانا ما کوشش کنیں کہ ہرچی مفسراں گوشتا، پرچا قرآن پاک وتی نیمگا چہ تفسیر بیان کنگ حرام ہے۔ تو ہرچی کہ ساری مفسر کہ معتمد بیتگاں، آیانی سرا اعتماد بیتا، اعتبار بیتا، آیاں ہرچی گوشتا، ہما تفسیرا و ہما قرآن معنی انشاءاللہ شمے دیما بیان کناں۔ دعا انت رب العالمین مئے شمے نندگا وتی بارگاہ قبول بکاں۔ یا رب العالمین مئے اشکنگا وتی پاک کلام پروردگار فضیلتن اشکنگا وتی بارگاہ قبول و منظور بکاں۔ یا اللہ و رحمان قرآن وانگا مئے واسطہ، مئے چکانی واسطہ، مئے نسلانی واسطہ آسان بکاں۔ و مارا گیش چہ گیش وتی پاک کلام گما تعلق دارگے، تلاوت کنگے مارا توفیق نصیب بکاں۔ یا رب العالمین مئے دلانا تو وا موم بکاں، وتی پاک کلام توفیق و توفیلا مئے دلانا موم بکاں۔ یا رب العالمین مئے درستانی بخشش و مغفرت بکاں، مئے ایمانا سلامت بکاں، مئے کلیں بیماراں شفا نصیب بکاں، بالخصوص فقیر محمد را شفاء کاملہ و عاجلہ عطا بکاں۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین۔